فرید لڳسی۔ عباس، ارادہ کیتا ہے، تریجھی دفعہ بھرا سݙا، حسین دا ہتھ ترٹا ہے، عباس دے منہ تے آ ڳئے۔ فرمیندن، بس کر غازی۔ آہدے سمجھ نہیں آندی، آہدے آپے، ہٹکیندے آپے۔ سید آہدے غازی، سمجھ نہیں آوݨی، توں بھرا سݙیندیں، میݙی بھیݨ دروازے تے آئی کھڑی ہے، میکوں آہدی ہے حسین، عباس توں پچھ میکوں بھیݨ سݙے، میں وی ٻاہر لڳیا۔ غازی میری نبھویسی میݙی عالیہ بہن۔ گھن آ، گھن آ بھائی، او میں صدقے تھی ونڄاں، راہ ݙیندے ونڄو نا، بھائی ٻیٹھے رہو، راہ ݙیندے ونڄو۔ غازی نبھوے، او میں صدقے تھی ونڄاں۔ المال دی شبیہ، اوندی شبیہ ہے، ایندے تے ماݨ۔ ہائے۔ نال یار، چھوٹے بچے ہن نا۔ راہ ݙیو چا، تساں ٻاہر ہو گو۔ ابا، گھن آ میرا چن۔ او میں صدقے تھی ونڄاں۔ پکھے دا دیا نا ابا۔ گھن آ، گھن آ، اے توں گھن چا اتھاں۔ سارے ݙیکھو نا، اے حسین دی دھی دی شبیہ بݨی ودی ہے۔ جݙاں عباس لتھا ہے نا، او میں مر ونڄاں۔ اے بیبیاں کوں آکھو تگیلا ہے۔ جݙاں عباس لتھا ہے نا، او حیدرآباد آلیو، او میکوں اڄ دے ݙینہہ دی قسم ہے، جݙاں عباس لتھا ہے نا، 32 ٻالاں دے ہتھوں مشکیزے ڈھہہ پئے، مشکیزے ترٹ ڳئے، آہدن ساݙا ماشکی لہہ ڳئے۔ ہائے۔ 32 ٻال خان صاحب، او حیدرآباد آلیو، ڈھٹھن زمین تے مر ڳئے۔ بسم اللہ کراں، ݙاڑھی چمی اس، آہدے خیمے جلسیں، خیمے جلسیں۔ بسم اللہ، آہدے ضمانت ݙے، ضمانت۔ امام فرمائے، کیڑھی ضمانت؟ آہدے میݙی لاش خیمے ونڄے، تیݙی بھیݨ عالیہ میݙی لاش دے وال نہ کھولے۔ اے نکے نکے چن، میں نوحہ پڑھداں، چھوٹے چن تساں ہک ٻئے دے، بیبیاں تساں اڳوں ول آؤ۔ بیبیاں، تساں حسین دی دھی دی سنت کرنی ہے۔ اے میݙیاں دھیاں، تساں ہک ٻئے دے ڳل اچ ٻاہیں پا کے نا، ایویں سمجھو حسین دی دھی کوں مکاݨ ݙیندیاں پیاں وے۔ چھوٹے بچے، تساں ہک ٻئے کوں ڳل لا کے نا، عون و محمد دی سنت ادا کرائے۔ میں نوحہ پڑھدا پیاں، بسم اللہ کراں، بھرا دی ݙاڑھی چمی ہے، ساؤنڈ آلا تھوڑی مدد کرے، ݙاڑھی چمی ہے، رُنا رو کے جیڑھی ڳل کیتی ہے، تو میں آہدا پیاں، ہو چم ویر دی مس۔ شبیر آکھے چم ویر دی مس، شبیر آکھے تیݙی ماں توں کمر نوا چھوڑیے، میں ݙاڈھا سوہݨا وسدا ہم، میں ݙاڈھا سوہݨا وسدا ہم۔ میݙی رونق امت ونڄا چھوڑی۔ ہݨ پرسہ پرچا۔ بسم اللہ، 26 پہراں دا تسا حسین، بھرا دی مشک چائی، علم چائے، تھوڑے جے کھولے بھائی، یا علی کر کے اٹھے، تو میں پڑھدا پیا ہاں بھائی۔ جا اٹھیا ویر کوں ڳل لا کے، توں رکھ علی مشاق علم چا کے۔ ودا جھڑدا سید جا جا تے، پڳ سر توں حسین لہہ۔ سر دے بیتم، ہائے عباس۔ کھولے۔ اچھا، ہݨ شاہ جی، ہݨ نیاز حسین ٻاہوݨا نہیں، ہک منٹ، ہک منٹ۔ حسین دا واسطہ وے، حسین اپݨی حسرت، ہݨ ٹھیک ہے، جھکا نہ کریں، جھکا نہ کریں، عباس دا واسطے برباد نہ کریں۔ بسم اللہ کراں، حسین بھرا دی ݙاڑھی چمی، اپݨی حسرت بیان کیتی۔ ہݨ جیڑھے ماتمی ٻیٹھے ہو، بالکل مولا گواہ ہے۔ ہݨ مصرع لکھا ہے، تہاݙی خاطر لکھوائے، بھرا دی ݙاڑھی چمی، شبیر حسرت بیان کیتی، رنے رو کے کیڑھی ڳالھ آہدے؟ ہاں بھائی۔ میݙے وطن دا لاش پڄاوے ہا، نال حسن دے کپار بݨاوے ہا۔ ہک توں ہاویں غمخوار میݙا، اڄ تائیں نہیں سکا مکا چھوڑی۔ سر دا ماتم، سر دا، توں سر دا پرسہ بݨ چھڈ۔ اچھا۔ اچھا۔ ملنگ سیدہ دا ہک مصرع ہے، سارے پرسہ پڑھو، ہک مصرع ہے، جیڑھا بزرگ پڑھدے ہوندے ہن، جیڑھے تساں اٹھے کھڑے ہو، عباس دا واسطہ وے، سر دا پرسہ ضرور پڑھے۔ حسین بھرا کوں چئی آندے، جھݨ پوندے، تاں میں دا پیا ہاں مئی۔ چا اٹھیاں وی رکھ ڳل لا کے، توں رکھ علی مشاق چا کے، اے ودا جھڑدا سہی، یاد جا جا۔ تیݙا مصرع پڑھا۔ بسم اللہ۔ حسین بھرا کوں چئی آندے، حسین بھرا کوں چئی آندے، بار بار خیام دو ݙیدھے، بھیݨ آئی کھڑی ہے دروازے تے۔ آصفی صاحب لکھے، بھیݨ دروازے تے آئی کھڑی تاں میں دا پیا ہاں بھئی۔ کھڑی رووے بی بی پکڑ کے نال، آکھے جن ویرنا ماڑا فکر۔ پرسہ پڑھ، کیوں جھڑ جھڑ پوندے خاک اتے؟ اے میں وطن ݙتا، آکھ لا چھوڑ، ماتم کر چھوڑ، اے کیوں جھڑ جھڑ پوندے خاک؟ چھوڑ ݙے، چھوڑ ݙے، کجھ نہیں تھیندا۔ چھوڑ ݙے، کجھ نہیں تھیندا۔ چھوڑ ݙے، کجھ نہیں ہوندا۔ بھیݨ دروازے تے آئی کھڑی، تاں میں دا پیا ہاں بھئی۔ کھڑی رووے بی بی پکڑ کے نال، ہاں۔ آکھے جن ویرنا ماڑا فکر ݙیکھے۔ او کیوں جھڑ جھڑ پوندے خاک اتے؟ اے میں وطن ݙتا، اڳ لا چھوڑی، کیوں جھڑ؟ ماتم حسین۔ اچھا بھائی، ݙیہدا کھڑا، اے سامݨے ݙو ترے جوان ڈھہہ ڳئے۔ بسم اللہ کراں، بھرا کوں چئی آندے، بھرا دا علم، علم چئی آندے، مشک دے پرزے چئی آندے۔